اے، اے۔ بیا انگو۔ ہاں، کجا روگا ئے؟ یہ تو شر گنوکے، من تی صاحب آں، تی بنگلہ روگا آں۔ منی صاحب، منی صاحب چادر سرا نی؟ اے بابو، انی چادر سرا کتا، ما چہ آفیسا پیداگا، من تی صاحب آں شو۔ منا یقینا چو دزے وڑ من لگگا ئے ہو۔ یہ تو شر گنوکے، من تی صاحب آں۔ بیا تو صاحب ئے نا؟ ہو۔ برو تی پاسورڈ بگو۔ سوالی، برو چائے بنائیں۔ ہاں، برو صاحب۔ صاحب آں نا؟ ہاں، صاحب برو معاف کن گڑا، ہاں۔ برو بچار کو، برو چادری مرچی سرا تو پجیا نہیں آ رہے۔ ہمو حیران بوتوں۔ شاباش بنند۔ ہاں، بس شر صاحب۔ صاحب وڑا بلے یا دپ و دیم رچ کمو لگگا اتاں۔ بلے نٹا ما چاری، بارے صاحب ہی ہیں۔ اے دزی مزی پتہ گرک مبی۔ باقی صاحب جند ایں۔ صاحب ایں۔ چوری نہ منی کھائے دوز نہ یا۔ اے، اے۔ کجا روگا ئے؟ سیٹھ، پیسی دی۔ ہاں؟ پیسی دی ہوتا۔ پیس نی، کیرا لوٹے؟ پیسے، پیسے ہے۔ منا پیسہ گون نی۔ تم کو نہیں ہو ادھر۔ سیٹھ، اندر سے پیسے اٹھائے گا۔ گھر کے اندر سے پیسہ اٹھائے گا؟ میں اگر چوکیدار ہوں، تم جاؤ اندر۔ یار، تم سیٹھ کو بولو یار، ہمارا پیسہ دے۔ سیٹھ کا پیسہ ہے یار۔ اچھا، سیٹھ کے پاس پیسے ہیں؟ ہاں نا۔ اچھا، وہ کیا پیسہ ہے؟ مزدوری کا۔ اچھا، نہیں دیا ہے؟ نہیں، ابھی تک نہیں دیا۔ تم کھڑے ہو جاؤ، میں اس کو بلاؤں گا۔ تو ادا بوش، ہاں؟ صاحب۔ ہاں۔ ڈنا دو مردم ہاں۔ ہاں۔ جی صاحب، زر پہ می زرنا مو بے دے مزدوری ہاں۔ بابا زر نے تو شن چو بگوش نا۔ ہاں۔ بگوش اے بنگلہ توکا جن نے آئے صاحب نہ بیتا ماشتا صاحب جن نے تو تچان بو بلے تچان گو رواں۔ سجی دے نا۔ ہاں، 200 کلدار تر دی پر تاچے نے نا۔ انچو تاچے نا، کمان گو رواں۔ ہاں، سیٹھ وہاں نہیں تھا، بھوت تھا، جن، جن۔ Oh my God. چوکیدار؟ ہاں۔ گیٹ بند کتا، گیٹ دپا اوشتاتگے۔ گیٹ صاحب اوشتا تالا کا بند کن۔ یہ صاحب مانا؟ صاحب تو ہے؟ چو دگہ وڑے تو بھری یک روپیہ توکا ہے۔ تو مرچاں پاک گنوکے، مرچاں من کلا ای سرا تو پجا نہیں آ رہے۔ پکا صاحب ہے، ہاں؟ او۔ صاحباں تو کوبل کتا، کوبلا پچ کن۔ صاحب کوبلا پچ کنی؟ او۔ چابی گارا۔ چابی گارا؟ وہ چابی گار، چابی گار موتے کہ ما ڈنا نہ تو ما توکا ہے تو۔ تو برو چابیاں بیار۔ صاحب جب تک وہ تنخواہ نہ دے ما چابیاں نہیں آ رہی ہوں۔ تنخواہ تر ما ہما وعدہ دیا تو واب مکپے۔ ذمہ اتکا تو واب تے۔ واب تا من دزی گے۔ گڑا اے چیاں؟ ادا لہتے مردم آشاں پد بتائے توکا پترتگاں، تو ہمدا اوشتاتگے چتو؟ اے چیزے نہ برتا۔ اناں منی سنگت بوتا اتکگاں۔ سنگت بوتگا؟ آؤ۔ تو میم کتا سنگت تا پکا؟ آؤ، منی سنگت تا۔ چونے پریجش بڈا کتا؟ اناں۔ تو برو چابی بیار بریں چار نہیں۔ چابی جنت کے گار ہاں، چابی گار مہ بوتا لازم پچک ما توکا نشتگو تو ہمیں واسما ڈن نزدین بزگوں۔ اور بے کوبلا پروش، بیا۔ سا کوبلا ما پروش۔ ہاں۔ تو زانے؟ ہاں۔ دیوالا دور دیا۔ بے ہوش پکے تو ناسرپدیں چوکیداری ہے۔ یہ بلائی دیوال میں دنیا زار کارچ کزان دیوال چگل دیے۔ اے چیرے بچے بورگاں مارو چیر نشت میں سرا منی ما کپی کو دور دے نوکی تو زار چوکاں تو برو تو تے مائی تنکا برو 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 بابا لوئی کن لٹا بے زار نو دیوال پروش دنیا لا کارچ کتگا۔ برو تنکا رسینا لوگا پیسری مائی۔